اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. وزيراعظم جي صدارت هيٺ وفاقي ڪابينا جو اڄ رٿيل اجلاس ملتوي، ڪابينا جي اجلاس ۾ ستاويهين آئيني ترميم جي مسودي جي منظوري ڏيڻي هئي، ڪابينا جي منظوري کانپوء مسودو پارليامينٽ ۾ پيش نه ٿي سگهندو. پيپلز پارٽي ستاويهين آئيني ترميم تي اڃا فيصلو نه ڪري سگهي، بلاول ڀٽو زرداري جي صدارت هيٺ پارٽي جي سي اي سي جو اجلاس اڄ ٻيهر ٿيندو. P P chairman Bilawal Bhutto Zardari چيو آهي ته ستاويهين ترميم ۾ صوبائي خودمختياري ۽ اين ايف سي ايوارڊ ۾ تبديلي کي رد ڪيون ٿا، آرٽيڪل 203 تعليمي ترميم ۽ آئيني عدالتن جي قيادت جي حمايت ڪنداسين. جي يو آء سربراهه مولانا فضل الرحمان اڄ ڪراچي پهچندو، صدر آصف علي زرداري ۽ بلاول ڀٽو زرداري سان ملاقات جو امڪان، ذريعن موجب ملاقات ۾ ستاويهين آئيني ترميم تي ڳالهه ٻولهه ۽ مشاورت ڪئي ويندي. وزيراعظم اڄ ٻن ڏينهن جي دوري تي آذربائيجان روانو ٿيندو. شهباز شريف آذربائيجان جي قيادت ۽ اهم شخصيتن سان ملاقات ڪندو. وزيراعظم باڪو ۾ سيڙپڪارن ۽ واپاري برادري سان پڻ ملاقات ڪندو. فيض گنج ويجهو خوفناڪ روڊ حادثو، هڪ ئي گهر جا چار ڀاتي فوت، مهراڻ نيشنل هاء وي تي تيز رفتار ٽرالر موٽر سائيڪل سوارن مٿان چڙهي ويو، حادثي ۾ عورت اميرا شر، سندس ٽي ٻارڙا رحمان، ڪرم شيراز شر موقعي تي فوت، حادثي ۾ فوجي رضا شر سخت زخمي، وارثن پاران فوتين جا لاش رکي احتجاج. ڄام صاحب ويجهو عورت مائٽن ۾ گهمائڻ لاء نه وٺي وڃڻ تي خودڪشي ڪري ڇڏي، نور محمد پاڙي ۾ 29 ورهين جي سدرا جٽ گهر اندر پکي ۾ ڦاهو کائي زندگي جو انت آندو، وارثن موجب عورت مائٽن ڏانهن ٽوبا ٽيڪ سنگهه وٺي وڃڻ جو چيو، انڪار تي انتهائي قدم کنيو.